آزمانک لیمار، غنی پرواز۔ شپ ءَ شامان ءُ رند ٹیلائی کنگ منی دیریگیں عادتے۔ تربت کالج ءِ پوسٹنگ ءَ رند من کالج کالونی ءَ داشت ءُ رودرتکی کش ءِ پکائیں سڑک ءِ سرا ٹیلائی بنا کت کہ چہ نیشنل بینک ءَ دیم پہ سرکٹ ہاؤس ءَ رو۔ چہ سڑک ءِ گرگ ءَ پد من برے سرکٹ ہاؤس ءِ نزیک ءَ شت ءُ اتکاں، برے پولیس تھانہ ءِ نزیک ءَ شت ءُ اتکاں ءُ برے سرکٹ ہاؤس ءِ نزیک ءَ روگ ءَ رند پدا واتر کت ءُ تاں پولیس تھانہ ءِ نزیک ءَ شتاں ءُ چودا واتر کت ءُ لوگ ءَ اتکاں۔ اے نیام ءَ تاں مدتے ءَ گوں من ہاسیں واقعہ نہ بوت۔ بلے واقعہ اناگہ بنت یا اناگہ بنا بنت ءُ گوں من ہم واقعہ اناگہ بنا بوت۔ آ شپی تنک تنکیں تہاری ءَ چاریں نیمگ ءَ مان شانتگ ات۔ من شامان ءُ رند چہ لوگ ءَ ٹیلائی کنان ءَ دیم پہ سڑک ءَ روگ ءَ اتاں۔ گوں پسیل ءِ گونڈیں رودرتکی دپ ءِ رسگ ءَ دیست کہ سکیں برزیں مردے تمبل تمبل ءَ دیم پہ نیشنل بینک ءَ روگ ءَ انت۔ من وتی زند ءَ چشیں برزیں مردم ہچبر نہ دیستگ ات، پمیشکا حیران ہم بوتاں ءُ ترسے ہم چیر کپت۔ ہمے حیرانی ءُ ترس ءِ جاور ءَ پاداں دیما نہ برت ءُ من اوشتاتاں ءُ تاں دیر ءَ ہمائی ءِ نیمگ ءَ چارت۔ آ کم کم ءَ تہاری ءِ گورم ءَ بکت ءُ پدا در نیاتک۔ من دل ءَ گوشت کہ راہگوزے بیت کہ وتی راہ ءَ شتہ۔ چرا ہبر ءَ رند تاں گپڑے شپ ءَ آ پدا گندگ نہ بوت۔ پمیشا من ءَ وتی ہلکٹ راست معلوم بوت۔ بلے 8 ءُ 10 شپ ءَ رند یک شپے من کالج کالونی ءِ ہندائی ءَ پکائیں سڑک گپتگ ات ءُ ٹیلائی کنان ءَ دیم پہ سرکٹ ہاؤس ءَ روگ ءَ اتاں کہ اناگہ ءَ منی دیمی نیمگ ءَ برزیں سپاہی ظاہر بوت۔ من گشاد گشاد ءَ رودرتکی نیمگ ءَ تاب کت ءُ وتارا درچکے ءِ پشت ءَ اندیم کت ءُ چہ درچک ءِ شمی ءَ چارت گوں۔ آئی ءَ منی نیمگ ءَ دلگوش نہ کت ءُ تچکا تچک وتی دیم ءِ رو ءَ دیم پہ نیشنل بینک ءَ شت۔ چرا ہبر ءَ رند یک برے پدا چیزے شپ ءَ گندگ نہ بوت۔ بلے نوں من زانت کہ اے راہگوزے نہ انت۔ ہمے شہر ءَ جاگہ نہ جاگہے پہ مئے نزیک ءَ نندوک انت ءُ ٹیلائی ءِ ہاترا برے برے اے سڑک ءِ سرا گندگ بیت۔ بگندئے باز شپاں منی ءُ آئی ءِ ٹیلائی ءِ وہداں پرک بہ بیت ءُ وہدانی چمے پرک ءِ سوب ءَ آ کم گندگ بیت۔ پدا ہم من جزم اتاں کہ الم ءَ دیمترا ہم گندگ بیت۔ آ کئے انت؟ ہمے ہند ءِ مردم انت یا چہ دگہ ہندے آتکگ؟ کجا نشتگ؟ گوں کجام کسب ءَ سیادی داریت؟ بلوچے، غیر بلوچے، نامی کئے انت؟ چوشیں بازیں جستے پد ماں پدا گوں منی باتنی دیوالاں ڈیک ورگ ءَ ات۔ بلے ہچ جست ءِ پسہ من ءَ رسگ ءَ نہ ات۔ مرد انچو برز ات کہ اگاں من جن ءُ ملائکت ءِ منوک ببوتیناں، گڑا الم ءَ آ مردم ءِ بدل ءَ جن ءُ ملائکتے زانت۔ چرائی ءِ ترس ءَ من وتی ٹیلائی ءِ وہد بدلینت ءُ کمکے دیرترا پہ ٹیلائی ءَ شتاں۔ پمیشا اے رندی کم ءُ گیش 2 ہپتگ ءَ من آ مرد نہ دیست ءُ چرائی ءِ نہ گندگ ءَ سارتیں گینے کشت۔ منی ترس ہمیش ات کہ چو مہ بیت ما نزیک ءَ ڈیک بوریں ءُ آ گوں من پہ ترندی پیش بئیت ءُ اگاں آ گوں من پہ ترندی پیش بئیت، گڑا منی ڈولیں نزوریں مردمے آ بلائے دیما چون داشت کنت؟ آ یک گرماگی شپے ات۔ چہ ٹیلائی ءَ رند من دیم گوں سڑک ءَ کتگ ات ءُ گوں دیوال ءَ تکا داتگ ات ءُ پہ گوات ءِ ورگ ءَ اوشتاتگ اتاں۔ شپ یک کچے ءَ ماہکانی ات ءُ وش وشیں کوشے کشگ ءَ ات۔ من آ ساعت ءَ چرا برزیں مرد ءَ پہک بے ہال اتاں ءُ گوں لہتے کوہنیں وشیں ترانگاں دلگوش اتاں کہ اناگہ چہ منی راستی نیمگ ءَ ظاہر بوت۔ آ تہمبل تہمبل ءَ گام جنان ات ءُ چہ سرکٹ ہاؤس ءِ نیمگ ءَ دیم پہ نیشنل بینک ءِ نیمگ ءَ روگ ءَ ات۔ وہدے چہ من شگوزگ ءَ لگت، گڑا ہمے ساعت ءَ یک ایس ایس آر ٹانگو پیک اپ گاڑی اناگت ءَ چہ پشتی نیمگ ءَ پہ تیزی اتک ءُ رست۔ برزیں مرزان ءَ ہوا دمنی ڈول ءَ ماں ہیالے ءَ دلگوش ات ءُ گاڑی ءِ تواری الکاپ ءَ چہ دور ءَ نہ اشکتگ ات، پمیشا گڑت ءُ سٹی کت ءُ سڑک ءِ رویشتی نیمگ ءَ در شت۔ گوں در روگ ءَ گوش ئے زاناں مان گیشت ءُ شکون دیم کپت ءُ کپگ ءِ شرط ءَ گوں برزیں گالوارے ءَ کٹگ ءُ نارگے بنا کت۔ من دمانی پہ بھوبکڑی چہ پسیل ءَ ءُ سربر سرک دات ءُ آئی ءِ شوہاز کنگ ءِ جہد کت ءُ ہمے ہیال کت کہ باریں چے بکناں ءُ چے مکناں ءُ پدا گشاد گشاد ءَ چہ پسیل ءِ گونڈیں دپ ءَ ڈن ءَ در اتکاں ءُ اینگر آنگر چارت۔ چے گنداں کہ بلاہیں مرد گوش ئے دجک ءِ ڈول ءَ پوست ءَ پترتگ ءُ چو گرنچ ءِ پیما پسیل ءِ بن ءَ کپتگ۔ گوں منی گندگ ءَ نرم نرم ءَ وتی یک دستے شہاورتے گوں نزوریں گالواری ءَ پہ بزگی درائینتی، واجہ، کموکے منی دست ءَ نہ گرئے کہ ترا ثوابے رسیت۔ تربت، 21 دسمبر 2009۔ سرشپ ءِ مرگ۔ غنی پرواز ءِ آزمانکانی کتاب۔ بلوچستان اکیڈمی، تربت۔ History maker Balochi.